Bismillahir Rahmanir Rahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome back to another session of Qur'anic Arabic Recitation with Tajweed Rules. In this session, we will practice these three words 10 times without explanation, just to give you a practice. This is on page number 12, Al-Qaida Nuraniya. And this slide is just a reminder for transliteration purposes. Ayn fatha a, لام فتحة لا، على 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 على، قاف كسرتين قن، على قن على قن على قن على قن، عين فتحة ع، ميم فتحة ما، عما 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 عما، دال كسرتين دن، عماد عمد عمد عمد، عين كسرة عي، نون فتحة نا، عينا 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 عينا، با فتحتين بن، عنبا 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 عنبا. So the next three slides would be sounds only without spellings. علق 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 علق، عمد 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 عمد، عنبا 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 عنبا، عين فتحة ع، لام فتحة لا، على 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 على، قاف كسرتين قن، علق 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 علق، عين فتحة ع، ميم فتحة ما، عما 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 عما، دال كسرتين دن، عمد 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 عمد، عين كسرة عي، نون فتحة نا، عينا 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 عينا، با فتحتين بن، عنبا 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 عنبا. So the next three slides would be sounds only without spellings. علق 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 علق، عمد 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 عمد، عنبا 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 عنبا، عين فتحة ع، لام فتحة لا، على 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 على، قاف كسرتين قن، علق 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 علق، عين فتحة ع، ميم فتحة ما، عما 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 عما، دال كسرتين دن، عمد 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 عمد، عين كسرة عي، نون فتحة نا، عينا عينا عينا
عينا. با فتحتين بن، عنبا. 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 So the next three slides would be sounds only without spellings. علق. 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 عمد. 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 عنبا. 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 عين فتحة ع، لام فتحة لا، على. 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 قاف كسرتين قن، علق. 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 عين فتحة ع، ميم فتحة ما، عمى. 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 دال كسرتين دن، عمد. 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 عين كسرة عي، نون فتحة نا، عينا. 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 با فتحتين بن، عنبا. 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 So the next three slides would be sounds only without spellings. علق. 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 عمد. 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 عنبا. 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 عين فتحة ع، لام فتحة لا، على. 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 قاف كسرتين قن، علق. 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 عين فتحة ع، ميم فتحة ما، عمى. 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 دال كسرتين دن، عمد. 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 عين كسرة عي، نون فتحة نا، عينا. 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 با فتحتين بن، عنبا. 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 So the next three slides would be sounds only without spellings. علق. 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 عمد. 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 عنبا. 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 عين فتحة ع، لام فتحة لا، على. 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 قاف كسرتين قن، علق. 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 عين فتحة ع، ميم فتحة ما، عمى. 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 دال كسرتين دن،
عمد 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 عين كسر عي نون فتحنا عينا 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 با فتحتين بن عنبا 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 عنبا. So the next three slides would be sounds only without spellings. علق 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 عمد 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 عنبا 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 عين فتحة ع لام فتحة لا على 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 قاف كسرتين قن علق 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 عين فتحة ع ميم فتحة ما عمى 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 دال كسرتين دن عمد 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 عين كسر عي نون فتحنا عينا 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 با فتحتين بن عنبا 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 عنبا. So the next three slides would be sounds only without spellings. علق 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 عمد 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 عنبا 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 عين فتحة ع لام فتحة لا على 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 قاف كسرتين قن علق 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 عين فتحة ع ميم فتحة ما عمى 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 دال كسرتين دن عمد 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 عين كسر عي نون فتحنا عينا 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 با فتحتين بن عنبا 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 عنبا. So the next three slides would be sounds only without spellings. علق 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 عمد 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 عنبا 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 عين فتحة ع لام فتحة لا على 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 قاف كسرتين قن علق علق
علق علق عين فتحة ع ميم فتحة ما عمى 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 دال كسرتين دين عمد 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 عين كسرة عي نون فتحة نا عينا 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 با فتحتين بن عنبا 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 عنبا. So the next three slides would be sounds only without spellings. علق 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 عمد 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 عنبا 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 عين فتحة ع لام فتحة لا على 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 قاف كسرتين قن علق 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 عين فتحة ع ميم فتحة ما عمى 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 دال كسرتين دين عمد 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 عين كسرة عي نون فتحة نا عينا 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 با فتحتين بن عنبا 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 عنبا. So the next three slides would be sounds only without spellings. علق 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 عمد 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 عنبا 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 عنبا. So this is the end of this session. We will see you in next session inshallah. Until then, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.